اپݨی جیڑھی ہے نا محنت اپݨی فرق نہیں آیا۔ تے میں دعا گو ہاں دھریجہ صاحب واسطے وی، ساری پارٹی، سرائیکی پارٹی، سارے دوستاں واسطے، اللہ تعالیٰ ساکوں ہمت ݙیوے، ایویں اساں جیہاں متحد تھی تے ایکوں حاصل کروں۔ اے کار ثواب وی ہے سارے واسطے اور ساݙی اپݨا مفاد سرائیکی قوم واسطے۔ اڄ ݙسو انگریزاں ساکوں ڈیرہ اسماعیل سائیں کھس گھدا، حالانکہ سارا سرائیکی حصے دا حصہ ہے۔ ہݨ جیڑھے، چلو جیڑھی ہݨ جنوبی پنجاب بݨائی، اے کوئی عقل ہے؟ ترائے صوبے، نہ اوندے جھنگ ہے، نہ اوندے اچ کوئی اے اپݨا ساݙا خوشاب ہے، نہ اوندے اچ میانوالی ہے، اے ہک نہ اوندے اچ کوئی بکھر ہے۔ والے او اے ترکڑی دا ان بیلنس۔ بھئی تساں اتنی تہاݙی حرص پورا نہیں تھیندا جو ایݙو حصہ کپیندے وے۔ تساں کم از کم 6 کروڑ عوام دا تے 7-8 کروڑ عوام دی تے تساں صوبائیت ݙیو ساکوں۔ تساں صرف ترائے ڈویژن ساکوں ݙتے، ترائے ڈویژن نہیں، اوں زمانے اے او ڈویژن میں ڳݨدا ٻیٹھاں جیڑھے کل تائیں ہک ضلع ہئی۔ اے ملتان ہک ضلع ہئی، دیرہ غازی خان اے سارا ڈویژن، ٹھیک ہے، ترائے ضلعے ہن، لیکن اے ݙو دیرہ غازی خان، اے ہݨ ڈویژن بݨا وے کل۔ اے ہکو ضلع، ہک ضلع ملتان دیرہ غازی خان نال ساکوں آہدن سی، واہ واہ، تساں خوش تھی ونڄو۔ اے انہاں کوں بھل ہے سائیں، اے حصہ اساں نہیں گھندے، اساں حصہ نہیں گھندے۔ ہاں، بڑی مہربانی، تساں میکوں اپݨی پروقار تقریب اور ہک کار ثواب والی تقریب وچ شامل کیتے۔ میں دھریجہ صاحب دا بہت مشکور ہاں۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، میاں نور الحق جھنڈیر صاحب ٻہوں خوبصورت الفاظ نال ساݙے دلاں کوں منور کیتا۔ دی رت وچ آ کے اکھیں ادھاریاں منگدے۔ ہݨ تہاݙے بھرپور تاڑیاں تشریف گھن آسن سئیں مظہر جاوید صاحب، اپݨے پیارے الفاظاں نال ساݙے دلاں کوں منور کریسن۔ سئیں مظہر جاوید صاحب۔ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے تاں جھوک دی سالگرہ ہے، تے میں جیڑھلے آیا تے ماحول بڑا سنجیدہ نظر آیا میکوں۔ تے میں سمجھے پتہ نہیں شاید کوئی مسئلہ۔ اے ݙیکھا نا، اے ڳالھ سمجھی ہے نا اصل وچ، مطلب، لیکن انہاں نہیں سمجھی۔ وجہ اے ہے، میں تو وجہ ݙساں جو آہدن ساݙے معزز اور پیارے دوست، انہاں کوں جلدی آوݨا چاہیدا۔ اے ڳالھ میں سمجھ ڳیا، انہاں دا مقصد ہے بھئی میں جیڑھی ہے ظہور دھریجہ صاحب تے انہاں دی ٹیم دے نال آباد ہے، تے اللہ کرے ایویں سدا آباد رہے۔ ایں واسطے کہ اے او مرکز ہے جیندے نال میں سمجھدا کہ ساݙے سرائیکی صوبے دی ڳالھ، ساݙے سرائیکی لکھاریاں دی ڳالھ، ساݙے سرائیکی ٻولݨ والیاں دی آواز ٻہوں دور تک پہنچی ہے۔ اور ول ہک پاسے جھوک دی سالگرہ ہے۔ ہݨ اے میکوں نہیں پتہ ایں جھوک دی سالگرہ ہے یا اوں جھوک دی سالگرہ ہے، ݙوہیں جھوک دی سالگرہ۔ 25 کوں سئیں۔ میں او آہدا پیا نا، لیکن اڄ ایں جھوک دی سالگرہ ہے تے ہݨ جیڑھا جھوک ٹی وی جیڑھا ہے، اوندی سالگرہ وی آندی پئی ہے۔ تے اللہ کرے ایویں جھوکاں آباد رہون۔ واہ جی واہ، سبحان اللہ۔ تے میرا ساریاں کوں گزارش ایہو ہے کہ اے جھوک جیڑھا فرض ادا کریندی پئی ہے، اوکوں آباد کرݨ دے کیا طریقے ہن، اساں اوکوں آباد کرݨے۔ تے میں بار دیگر مبارکباد ݙیساں، تے میں ساریاں دا شکریہ وی ادا کریساں، تے معذرت وی چاہساں کہ میں دیر نال آیاں، لیکن میں اپݨی ڳالھ مختصر کریندے ہوئے ہک دفعہ میݙا وی دل آہدے کہ جیوے سرائیکی دا نعرہ ذرا بھرپور طریقے نال لا ݙیو۔ جیوے سرائیکی۔ ٻہوں شکریہ۔ نعرہ، نعرہ، نعرہ سرائیکی۔ تیݙی شان، میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ سئیں مظہر جاوید صاحب خوبصورت الفاظ نال ساݙے دلاں کوں منور کیتا۔ تہاݙے کیتے ہک ݙوہڑا سئیں کہ توں آئیں اڄ استقبال کیتے، سینہ چیر بحر دل آ ڳئی اے۔ توں آئیں اڄ استقبال کیتے، سینہ چیر بحر دل آ ڳئی اے۔ کھل رس ڳئی ہئی جیڑھی عرصے توں، تئیں کھل ݙکھلائے کھل آ ڳئی اے۔ تے جیڑھی دور ہئی اڄ نزدیک میݙے، ٻیڑی خوشیاں دی ٹھل آ ڳئی اے۔ باقر کوں تیݙی ٻانہہ تے اڄ گھل آ ڳئی اے۔ اور قبلہ کہ وقت دا حاکم آں، ساݙی اڄ ڳالھ سݨ، لب سکدے ودن کجھ الاوݨ کیتے۔ وقت دا حاکم آں، ساݙی اڄ ڳالھ سݨ، لب سکدے ودن کجھ الاوݨ کیتے۔ فاقے کئی ݙینہہ دا ہے، اڄ میݙے گھر دے وچ ٻال ہی روندے ٻیٹھن روٹی کھاوݨ کیتے۔ سارے صدر شہباز وینس صاحب کوں میں تے ہے کیا؟ ہک کوئی عاقل جاوید غالباً ناں ہے، اوں لکھے ایوب خان کا سنہری دور۔ مرکوز ہوئی جو آج تک جاری ہے۔ دولت چند ہاتھوں میں مقروض ہوئی، مرکوز ہے۔ ہک تے جیلے پہلے زاہد اختر زمان ہئی، تے میں ݙٹھے ٻاہروں گݙی کھڑی، میں خیال نہیں کیتے، میں ڳیا بندہ میاں عابد، یعنی پورا سال کتنی انڈسٹری احسن رشید دا بہتر ہے اساں اتھے چلے ویندے ہیں۔ یعنی تہاݙی روزی کھسی ڳئی ہے، تہاکوں نوکری نہیں ݙتی ڳئی، اور 12 کروڑ 12 لکھ دا صوبہ ہے ایں مردم شماری اچ۔ ٹوٹل لوگ آہدے ہن میکوں آیا، تہاکوں وزیر خارجہ ݙتے نے، تہاݙا ڈھڈ نہیں بھریا۔ میں آکھیا یار، اقتدار تاں ݙتے نے، اختیار کائنی ݙتا۔ نہ وزیر اعظم کول اختیار ہئی، نہ وزیر خارجہ کول اختیار ہے، نہ ساݙے صدر کول اختیار ہئی۔ کیوں کائنا ہئی؟ ہک کیڈٹ کالج منظور کر کے ڳئے ڈی جی خان، صدر کݙݨ ہئی، اڄݨ تک اتھے کوئی عمل کائنی۔ ساݙے وزیر اعظم کیڈٹ کا رقبہ گھدے سی، کالج نہیں بݨوا سڳیا، ملتان کوں بگ سٹی نہیں بݨوا سڳیا، بگ سٹی نہیں بݨوا سڳیا۔ میں اوکوں بے اختیار آہداں۔ دھریجہ صاحب آہدن کہ خان پور اچ شہباز خود کیڈٹ کالج دی منظوری ݙے ڳئے، ہک اٹ نہیں رکھی۔ یعنی ساݙے وزیر اعظم میکوں ݙسو ایں علاقے کتنی یونیورسٹیاں بݨوائن؟ 10 ایسی 10 سڑکاں، اعظم میکوں ݙسو ایں علاقے کتنی یونیورسٹیاں بݨوائن؟ 10 ایسی 10 سڑکاں بݨوائے سی۔ 1000، 1500 نوکری، میں ہݨ ول ڳالھ اوکھی کریندا پیاں، ویچی سی۔ کیندی مرضی نال ویچی؟ انہاں دی مرضی نال ویچی سی۔ اڄ ملتان دا امیر ترین آدمی ہے، بلکہ سرائیکی خطے دا امیر ترین آدمی ہے، لیکن کہیں حقوق دی خاطر انہاں آواز نہیں چاتی۔ حقوق دی خاطر اساں لڑدے پئے ہیں، عام بندے لڑدے پئے ہیں، جنہاں دے قد کاٹھ ݙیکھو، وسائل ݙیکھو، کوڑیاں ڳالھیں کرݨیاں پوندین۔ اڄ ساݙے ملتان دے وچ 500، 600 دی مزدوری ہے۔ اساں ساݙا ہکو زون ہے، اساں لٹیندے پئے ہیں۔ ساݙے جیڑھے ایہے ہن، ضیاء الحق دی شوریٰ اچ اے شامل، اوندے وچ وزارتاں اچ اے شامل، ہݨ وی بردبار اوہے کھڑن۔ یار کیا کریندے، کون ہن اے؟ دھرتی نال کیا کریندے پئن؟ کوئی آواز ݙیندا؟ اڄ میں ایہا گزارش کریندا پیاں کہ جیڑھا عام بندہ ہے، عام ووٹر ہے، جیڑھا 500، 600 ݙیہاڑی کھڑا کماندے، اوکوں اٹھݨا پوسی۔ او جیندے ٻال کوں، پرسوں میرے کول ہک پنجابی آ ٻیٹھا ہے، او میرے کول کوئی او پودیاں والی جاہ میں ݙے ݙتی کہ ٹھیک ہے۔ او ٻیٹھا ٻیٹھا پنجابی اتھوں دا ہئی، مخدوم رشید دا۔ جیلے میں اوکوں تھوڑے اساں میں چھڑینے ٻیٹھے، انہاں ڳالھ مطلب سمجھینے ٻیٹھے۔ دھاڑ لڳدی کہ میرا ٻال ایم فل ہے، چوتھا سال ہے، بھڄدے نے، اوور ایج تھیندے، نوکری نہیں ملدی۔ یعنی مخدوم رشید دا ہے، گھڑیالے دا ہے، جاوید ہاشمی دا خاص گھر دا ہے۔ لیکن کوئی شے کائنی، جاوید ہاشمی نوکری تاں نہیں لوا سڳدا۔ ݙسے کتی بندے افسر لوائے سی۔ میکوں اتھے اے ݙسن جیڑھے بندے ٻئے ٻیٹھن نون لیگی، جیڑھے ہی ٻیٹھن، ݙسن کتی بندے کوں افسر لوائے نے۔ یعنی اتھے تاں بندہ نہیں لڳدا، نوکری نہیں ملدی، روزگار کھس گھدے نے، اساں چپ کر کے ٻیٹھے ہیں۔ اساں چپ کر کے ٻیٹھے ہیں۔ اور جیڑھے ساݙے گودے ہن، او تے ماشاءاللہ ویسے شام کوں نہ لاہور ونڄݨا ہوندے، ورنہ اڳلے پچھسن بھئی کل ساݙے خلاف ڳالھ تساں کر آئے ہو، ہݨ ول لاہور آئے کھڑے ہو۔ یعنی انہاں کوں اے تاں ݙر ہے۔ ایں واسطے میں ڈھیر ساری ڳالھ ہوندی، اصل اے حقوق دی ڳالھ ہے، اختیار دی ڳالھ ہے۔ میں سمجھداں کہ ساݙے کول اقتدار ضرور ہے، اختیار نہیں آیا۔ اساں بگ سٹی نہیں بݨوا سڳے، اساں ہک جم خانہ نہیں بݨوا سڳے۔ یعنی ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہسپتال پرویز الہی بݨا ڳیا۔ نشتر ٹو پرویز الہی دے دور توں چلے، آ رلے، آ رلے، ہݨ والی نے بھولے بݨائی کھڑے بندے تے نہ بھولے ول بݨیندے کھڑے ہن۔ ورنہ کوئی شے نہیں تھی سڳی۔ ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہسپتال بݨاوݨ دی خاطر نون لیگ آلیاں نے اوکوں گھنٹے گھر منتقل کیتے۔ اور حلقہ کیندا ہئی؟ رانے محمود الحسن دا، رہ منصب دا۔ لیکن ٻولیا کوئی کائنی۔ کم اتھے روکے نے، لیکن ایندے باوجود لوگ انہاں نال ووٹر کھڑے۔ اے ڈھیر سارے ایہے چیزاں ہن بھائیا، جے توں تساں کھڑے نہ تھیسو، دھریجہ صاحب دی سفر ہی سفر ہے۔ میں تاں ایہو ݙیہدا ٻیٹھاں، سفر ہی سفر ہے۔ ساݙے کولوں جیڑھا تھی سڳدے اساں کریندے پئے ہیں۔ پاکستان سرائیکی پارٹی، بیرسٹر تاج لنگاہ دا، نخبہ تاج لنگاہ وی ماشاءاللہ سنجیدہ عورت ہے اور اپݨے حساب دے مطابق ٹھیک کم کریندی۔ باقی لوگ دوست وی سارے کم کریندے، اساں کہیں دا ایہو نہیں کریندے پئے۔ دوست آہدن کٹھے تھیوو، کٹھے وی کئی دفعہ تھئے ہیں، انج وی کئی دفعہ تھئے ہیں، کیا نہیں تھیندے؟ یعنی ایہو ثقافتی پروگرام ہے جتھے ویکھنو، مطلب تھوڑا جیہا مسئلہ ہے۔ تے انشاءاللہ کٹھے ہیں، ڳالھ ہک ہے، ایݙا وݙا علاقہ ہے، جتنے وی لوگ کم کرن اتنے تھوڑے ہیں۔ لیکن لوگ جتھے کہ ان کو سرائیکی کاز والی ڳالھ ہے، دوستاں کوں، دوست سارے کوں، لیکن مصلحتاً چپ کھڑے۔ اساں آہدے کہ جتھے جتھے ہر جے سرائیکی سرائیکی کر کے، اساں پنجابی دے کوئی مخالف کائنی سے، ایمانداری نال آہدے وچ کائنی مخالف۔ لیکن او اللہ دا بندہ، او نواز شریف کوں کھڑے ووٹ ݙیندا، او تاں مخالف ہے ساݙا۔ اساں اوندے مخالف کائنی، اساں آہدے ہیں جوڑاؤ، لیکن او نہیں جڑدا۔ اڄ ہی میرے کول بندہ ٻیٹھے، میں اوکوں آکھے، اوکوں بڑا سمجھائے، او آہدے یار ول شروع دے جو ݙیندے کھڑے، اوویں کھڑے ہیں۔ وی اساں کوں پتہ ہے ساݙا نقصان، نقصان ہی سمجھدا پئے پنجابی پئے، ساݙا ٻال نوکری نہیں لڳدا پیا، پنجابی اردو دا ٻال نہیں نوکری لڳدا پیا، لیکن ول وی او رواجاں نال کھڑے۔ تے میں ہک دفعہ ول دھریجہ صاحب کوں مبارکباد ݙیساں اور سارے دوستاں کوں مبارکباد کہ جنہاں جھوک آباد کیتی، خالی دھریجہ صاحب آباد نہیں کیتی ٻیٹھے، انہاں دی ہمت ہے، تحرک ہے۔ آباد کرݨ والے جیڑھا آندے کوئی کتاب گھنݨ آندے، دھریجہ صاحب کول آسوں۔ تے اے کمال انہاں دا ہے کہ اللہ دی مہربانی ہے کہ جھوک وی چلدی پئی ہے۔ بھئی جھوک والا جوان ہمت لائی ودے، ݙیکھو کتنا کریندے، ڈھیر سارا کم ہے، انشاءاللہ اے وی کریندے پئن۔ تے سارے لوگ، سارے دوست کہیں کوں احسان نہیں سے کریندے، کہیں منت نہیں۔ میں ایہا آکھساں، جے توڑی عام بندہ نہیں اٹھیندا، انہاں دے چکراں چوں، جگیرداراں دے، پیراں دے چکراں چوں نہیں نکلدا، صوبہ نہیں بݨدا۔ کیوں نہیں بݨدا؟ کہ اے سویر شام کوں اتھے 9 وڄے ٻیٹھے ہونے، 11 وڄے لاہور ستے پئے ہونے۔ اے کیویں تھی سڳدے؟ اور کافی لوگاں نے اظہار کیتے۔ یعنی گورنر سرور نے آکھے کہ جنہاں دے گھر لاہور ہن، کیوں آہدن صوبہ بݨے؟ اگر اے بݨ ویسی تاں ٹھیک ہے، نہ بݨسی، نہ بݨسی۔ تے مہربانی، شکریہ، بہت سارا میں ٹائم گھن ڳیا میں۔ اشرف باقر صاحب تے مہربانی۔ پیر محمد دھریجے دا خاص طور تے، اصل تاں نے جھوک اے، او تے چلے ویندے تے اے ہر ویلے کھڑے ہن۔ انہاں بھائی ہک دھریجی صاحبہ ٻیٹھی ہے نا، چلو ماشاءاللہ۔ کݙݨ تاں میں آکھاں بھائی توں دھریجہ ہیں، دھریجی اکھوا چا کو ول رولے دے۔ مہربانی۔ میں آکھیا میں ضرور ویساں۔ کیک تاں کٹݨا ہے۔ کیک کٹوائی بنا۔ اچھا، کیک والا، ہاں، کیک والا۔ بس تھوڑی تھوڑی دیر ہم تشریف رکھو۔ ایویں تھوڑی جئی سئیں ہوݨی شکریہ ادا کر گھنن سے ول کیک کٹݨا۔ ایویں ہک منٹ صرف بیٹھ۔ تیݙا حکم تھئے اساں ٹر پئے ہیں، ودے درد چوائے سے تھابیں تے۔ تیݙا حکم تھئے اساں ٹر پئے ہیں، ودے درد چوائے سے تھابیں تے۔ ہر سکھ دا پاسا پھیر تیݙو ݙکھ آپ ولائے سے تھابیں تے۔ واہ۔ اور تیݙی تات ہئی ترڑدے جوبن تے، چپ چاپ کھڑائے سے تھابیں تے۔ اساں باقر لوک نکمے سہی، تیکوں آپ ٻلھائے سے تھابیں تے۔ واہ واہ۔ اور جی ہاں، اڄ دے گھوٹ سئیں ظہور احمد دھریجہ صاحب کوں التماس کریسوں آسن اور اپݨے محبت بھرے ڳالھیں نال ساݙے دلاں کوں منور کریسن۔ بھرپور تاڑیاں نال استقبال کرو سئیں ظہور احمد دھریجہ صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ٻہوں مہربانی سئیں اشرف باقر سئیں۔ میں کتنا شکریہ ادا کراں میرے اڳواݨ سئیں ملک اللہ نواز وینس سئیں، میاں نور الحق جھنڈیر سئیں، سئیں مظہر جاوید سیال سئیں، اور اساݙا فخر سئیں حاجی غلام فرید کنیرا سئیں، پروفیسر پرویز قادر خان صاحب، سئیں شاہد بھٹی صاحب، غفور بلوچ صاحب، زبیر وینس صاحب، بیٹا تیرا ناں کیا ہے سئیں؟ محمد شعیب۔ شعیب، ملک شعیب وینس صاحب، ٹانگرا صاحب۔ ایویں میں ٻہوں شکر گزار ہاں سئیں واحد بخش خان گبول سئیں، دیرہ غازی خان توں خاص طور تے محبتاں ݙتے نے، جاوید شانی سئیں اور ملک کامران راں سئیں، سئیں شہباز مڑل سئیں، سئیں شریف خان لشاری سئیں، سئیں اشرف خان لنگاہ سئیں، ملک جاوید چنڑ سئیں۔ او ہݨ تاں ملک اللہ نواز صاحب آکھے، ملک جاوید چنڑ تے شریف خان جھوک اچ پاتے ویندن۔ سئیں۔ آپے رستہ ݙکھا ݙتا۔ سئیں صوبیہ ملک، ساݙے بھرا سئیں ریاض خان ملتانی سئیں، سئیں محمد اکرم میاݨی والا، ٻہوں وݙا ناں، تے سئیں رضوان قلندری سئیں، حاجی عید احمد دھریجہ سئیں، بابا ممتاز دھریجہ سئیں، اجمل دھریجہ سئیں، ساری سنگت، جیڑھے کجھ دوستیں دا میں ناں نہیں گھن سڳیا۔ تاں ڳالھ اے سئیں کہ میں چاہندا ہم، کیونکہ ٻہوں طوالہ تھی ڳئے، کجھ بھئی جھوک دے بارے چ ݙسوں، لیکن میں مختصر تھوڑا جیہا ول وی میں ݙسیساں۔ ہݨ وی میں کنوں پہلے پچھے نے، او اجالا لنگاہ صاحب تے مختیار لنگاہ صاحب، او اپݨے چینل واسطے، بھئی اے تہاکوں جھوک دا خیال کیویں آیا؟ تاں میں انہاں کوں ݙسیا کہ ساݙی رشتہ داری ہے سندھ، تے اساں اتھوں ونڄوں خانپوروں روہڑی اسٹیشن تے جیں ویلے لہوں تاں اتھاں بک سٹال دے اتے سارے پیپر جیڑھے نا سندھی نظر آندے ہن، رسالے وی سندھی ہوندے ہن، تھوڑے جیہے ایویں اردو ہوندے ہن۔ تاں دل اچ ہک حسرت، ہک ہوک پیدا تھیندی ہے کہ بھئی اساݙا وی سرائیکی اخبار ہووے۔ وت جونیجو صاحب دے دور دے وچ ڈکلیریشن دیاں کجھ آسانیاں تھیاں، تاں اساں 1990 دے وچ جیڑھا نا سرائیکی اخبار دا، ݙینہوار دا ہک ڈکلیریشن گھدا خانپوروں۔ 11 جون 1990 کوں اخبار اتھوں شروع کیتا۔ ہݨ جون دے مہینے چ گرمی وی ڈھیر ہوندی ہے تے اوں ویلے کتابت تھیندی ہے تے سارے پگھرو پاݨی ہوندے ہاسے۔ بھئی پہلا اخبار، پہلا تجربہ، کوئی ٹرانسلیشن والے، کیونکہ سارا کجھ تاں اردو وچ ہوندا ہئی۔ ول وی اے ہے کہ ݙوجھا کہ تریجھا ݙینہہ ہئی، صادق آباد توں ہک بزرگ ہن شاعر، بھیٹ ہئی انہاں دی ذات، میکوں ہݨ تھوڑا ناں بھلیا کھڑے۔ تے او آ ڳئے ٻاہر، جیڑھا نا دول وڄدا پئے، جھمر کھݙیندی پئی ہے۔ تے اساں اپݨے کم وچ لڳے ٻیٹھے سے۔ او ساݙے بزرگ ہن، میرے سوتر وی ہن، طارق دھریجہ صاحب کاتب۔ اوں آکھے، او بندے آکھیندن کہ بھئی، دھریجہ صاحب کوں ٻاہر گھن آؤ۔ اساں ٻاہر آیوسے۔ اوں آکھے، جݙاں تہاݙا اشتہار چھپیا ہئی نا جھوک دا، تے میں منت منی ہئی جو بھئی اگر اے اخبار صحیح سچ جاری تھیا تاں میں جھمراں کھیݙ تے جیڑھا نا مبارکباد ݙیوݨ ویساں۔ تے او بندے نال ہے، او بزرگ جیڑھا شاعر ہئی، او آپ اتنی دیر انہیں جھمر کھیݙی، وت مقصد ہے کہ جیڑھا نا او تھکیڑے جیویں نا، تھکیڑے لہہ ویندن۔ ایویں ٻہوں سارے واقعات ہے۔ ہک اساں 1992 دے وچ سرائیکی کانفرنس تھی، اساں سارے ڳیوسے۔ ڈاکٹر گوپی چند نارنگ صاحب اتھاں سٹیج تے آکھیا جو اڄ دی اے جیڑھی سرائیکی کانفرنس ہے، انہاں جھوک اخبار لہرایا، انہاں آکھیا اے ہیندے صدقے وے۔ انہاں واقعہ ݙسیا جو ساکوں پروفیسر سلیم حسن سئیں میانوالی توں اتھاں دلی آئن تے اے ٹکٹ لڳا ہویا۔ جیوے سرائیکی۔ سئیں رانا محمد فراز نون صاحب، چیئرمین سرائیکستان ڈیموکریٹک پارٹی، تشریف گھن آئن۔ اساں جعفری صاحب، ٻہوں نا۔ تے سئیں، میری نمائندگی نا، سئیں، کڈے، ایویں سئیں۔ 9:45 بند تھی ویندا نا سارا کجھ۔ جی سئیں۔